أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن بخلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد خزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا واغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ومتعنا على رسولك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد যারা চ্যানেলটা দেখছেন এবং সাবস্ক্রাইব করেছেন তাদেরকে অনেক অনেক ধন্যবাদ। যারা চ্যানেলটা সাবস্ক্রাইব করেনি দয়া করে সাবস্ক্রাইব করে দিবেন, অন্যকে দেখার সুযোগ করে দিন, শেয়ার করে দিন, এতে করে আপনার রোজ কল্যাণ হবে ইনশাআল্লাহ।